ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں پر مہریں دروت ءُ گلیں درہبات۔ وش ءُ وشدل ءُ وژنام بات ئے، مجتی دراہ ءُ سلامت بات ئے، دائما شات ءُ گل ءُ گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے، گل ءُ شادہانی جمبر شمئے سرا ساہیل ءُ ساچان بات انت۔ آمین ثم آمین۔ مڑداراں اے دیوان ءَ پہ شما سمبہینیت ءُ ہڑ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ءُ مئے تکنیکی کمکار گوں ما دیم پہ دیم نندوکی شیشگ ءَ ہما دیم خالد سہیل بلوچ۔ گوں من، اے سجہیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ءِ، نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ شاہی تبیں گوشداروکاں، مروچی ستمبر ماہ ءِ 28 تاریخ انت۔ 2023 سال انت، روچ مروچی پنچ شنبے ئیگ انت۔ اسلامی ماہ ربیع الاول ءِ مروچی 11، 1445 ہجری انت۔ شرمنداں کمو گپ جنیں تپاکی ءِ بابت ءَ کہ تپاکی یقیناً قومانی دیمروی ءِ مانزمان انت۔ او قوم کہ ہر ہما قوم ءَ کہ دیمروی کتا، ہر ہما ٹک ءَ کہ دیمروی کتا، ہر ہما کہول ءَ کہ دیمروی کتا، ہر ہما چاگرد ءَ کہ دیمروی کتا، گڑا آہانی توکا المی ءُ اژدری بوتا کہ آ تپاک بہ باں، یکے دومی ءِ گوما مدد بہ کناں، یکے دومی ءِ حال پرسی ءَ بہ کناں، یکے دومی ءِ کار ءَ بیاہاں۔ نوں ما گندیں کہ مئے چاگرد ءِ توکا ہر کس کس پرسی ءِ حالتیں، برات برات ءِ حال ءَ نہ گیپتیں، او سیاد سیاہل ءِ حال ءَ نہ گیپتیں، ہر کس وتی حساب ءَ زند گوازینی۔ اگاں اللہ مکن کسے ءَ را یک مصیبت ءُ مشکلاتے بہ گیپتیں، اے شپ ءِ وہدے ءَ، گڑا آ یکے ءِ در ءَ ہم ٹکت کت نہ کنتیں، یا کہ آئی ءِ در پچ نہ بی، یا کہ آ پیسرا چہ آئی ءِ در ءَ شت نہ کن کہ آہانی توکا نااتفاقی ایں، بلکنا ہما بے اتفاقی ءُ نااتفاقی ءِ سبب ءَ یکے دومی ءِ کار ءَ نیاہنتیں۔ اللہ تبارک و تعالی ءَ گوشتگ کہ اتفاق ءِ توکا یقیناً برکت ایں۔ اگاں ما ہور ءُ تور بہ بیں وتی ورگ ءَ، گڑا مئے خرچہ کمتر بی۔ اگاں ما ہور ءُ تور بہ بیں وتی کارے ءَ، گڑا مئے کار جلدی زوتر گشادکاری ءَ گوں سرجم بیتیں۔ بلے تپاکی ءِ سرا یک کسانکیں کسہ یے، آ کسہ چو اے رنگ ءَ ایں کہ یک پیریں دہکانے ءَ چار بچک اتنت، گڑا آ وھد ماں وتا نہ ٹہ اتنت، مدام جنگ ءُ جڑیش کت۔ گڑا پت ءَ آہاناں سرپد کنگ ءِ واستا پہ تپاک بوگ ءِ باز جہد کنگ ءِ کوشش کت، بلے آہاں وتی ہما پت ءِ آ گپ ءَ را، آ سوج ءَ را، آ نصیحت ءَ را گوش نہ داشت ءُ ہر وہد ءَ جیگ پہ جیگ اتنت۔ وہدے کہ پت مرگ ءِ ہما نزیک ءَ بوت، بزاں نوں پیر بوت، عاجز بوت، تحت باہوٹ ات، گڑا تہ آئی ءَ وتی چکاناں راستیں راہ ءِ سرا آرگ ءِ ہاترا یک شریں ترکیبے ٹہینت۔ گڑا آئی ءَ وتی ہمے چاریں چکاناں لوٹائینت۔ وہدے کہ آ اتکنت، تہ آئی ءَ وتی ہما چکاناں راستیں راہ ءِ سرا آرگ ءِ ہاترا یک شریں ترکیبے کہ ٹہینتگ ات، گڑا آئی ءَ وتی چاریں چکاناں وتی جند ءِ کرا لوٹائینت۔ گڑا مستریں چک ءَ را گوشتے کہ تو برو داراں، دار بیار، چار دار بیار۔ تو برو چار دار ٹوہیں مزنیں زنڈیں تیاریں دار بیار ءُ ایشاناں یکجا بہ بند۔ گڑا وہدے کہ دار آرگ بوتاں ءُ یکجا بندگ بوتاں، چوش کہ دار ٹوہین اتاں، مزنین اتاں، گڑا دارانی بنڈل چاریں براتاں یک یکا پہ پروشگا داتنت ءُ گڑا آہاں یک یکا بنڈل ءِ پروشگ ءِ سک باز جہد کت، بلے بے سوب بوتاں۔ ءُ چریشی ءَ پد گڑا پتا بنڈل پچ کت۔ بنڈل پچ کنگ ءِ ہما ءُ دارانی جتا جتا کنگ ءِ، چونکہ چار مردم اتاں، چار دار اتاں، مزنیں ٹوہیں۔ گڑا یک حکمے دات کہ وہدے کہ آہاں انچو کت تہ پتا ہر یک چکے ءَ را دارے پروشگ ءَ دات، گڑا چکاں یک یک ءَ دار پروشتنت، دور داتاں۔ نوں پتا وتی چکاناں گوشت کہ بچارت، اگاں شما اے دارانی ہواری ءَ یا دارانی لوڑا ہور ءُ یکجا بہ بئے، گڑا شمارا کس نقصان دات نہ کن۔ نوں ادا چہ زانگ بی، ایشی آسر ہمے بیتیں کہ تپاکی یک طاقتے۔ اگاں شما کہ ہور بئے، گڑا شمارا پہ ارزانی ءَ پروش دیگ نہ بیتیں۔ مڑداراں، دیوان ءِ بندات ءَ یک پربندی ءِ نیمگ ءَ رویں، پدا کائیں گوں شما حال احوال بئیں۔ اگاں کسے گوں ما ہمراہداری کنگ لوٹی، مئے نمبر ایں باز ارزان، 0852411779 ءِ سرا گوں ما ہمراہداری کت کنتیں۔ موبائلی کلوہ دیم دیگ لوٹی، 03212551878 ءِ سرا مئے گوما نزیکی کت کنت۔ شاہی تبیں گوشداروکاں، کمو موسم ءِ بارہ ءَ گپ جنیں کہ موسم نوں سارتی نیمگا روان انت ءُ یقیناً گرماگ ءِ موسم بہ بی یا کہ زمستان ءِ موسم بہ بی، آہانی توکا بدلی ءُ سدلی المی ءَ کیت۔ زمستان ءِ وتی وردن ءُ وراک، وتی گد ءُ پچ ءُ پوشاک انت، وتی نندگے یا دوار جاہ بنتیں و وتی تر و گردے وڑ و ڈل و بالاد بنتیں، وڑ و ڈول بنتیں۔ اشانی توکا یکے را گوشاں سمناک۔ اے سمناک ءِ موسم 22 ستمبر ءَ برکت بیتیں، پدا 2 نومبر ءَ در کیتیں۔ ایشی ءِ برکتی ءَ موسم کمے دنز و گبار بیت۔ پدا موسم انسریت۔ یا برے دنز و گبار بیت، پدا موسم انسریت و داں 40 روچ ءَ دریا ءِ پشتا ہچ گورا گوات ءِ نشان ہم پش نہ کپیت۔ انچو گوشے زاناں گواتاں وتی گین مان چتگ، بلے اے ہاموشی یک مزنیں توپانی ءِ اشارہ ءَ کنت۔ و در آیگ ءِ وہداں اناگت و بے سمائی ءَ سکیں مزنیں سیاہ گواتے دور ءَ چہ چو نمب ءِ وڑیں ساہگے برز چست بوان بیت۔ انسان ءَ ہچ موہ نہ رسیت، ہچ موقع نہ رسیت۔ لوگ و بازار ویران کنت، لوگ و بازاراناں دہون دہان کنت، ویرانے کنت۔ و دریا ءِ یدار و بوجیگاں بڈینیت۔ اے ہنچو ترند کیت کہ لوگانی یا چاپڑاہاں آہاناں دور دنتیں و باز براں گاڑیاں، بزاں موٹل و گاڑیاں ہم چو پٹبالا بال ہم دنت، پرچہ کہ اے تروکیں گواتے و سکیں بیمناکیں گواتے و ساہتے، ساہت و نیم ساہتا پد گڑا امروز ہنسریت۔ و سما کہ برکتی یا 25 روچ گڑا پدا گواتانی تہا کمے ترندی پدا کیت۔ و ایشی ءِ برکتی ءَ دریا سک روژنا بیتیں و روژنی زوریتیں۔ گڑا ماہیگ ہچ ڈولا ماہورا نہ لگنت، بزاں شکار نہ بیتیں۔ و تیزیں ہما جل ءِ سببا ماہور شپا دریا ءِ تہا چو گروکی شہما بیتیں۔ و زرداپ بدن، بد آپ یا سیاہ آپ تیاب کنت و دریا ءِ بد آپی ءِ سببا ہر ڈولیں ماہیگ چہ اے آپ ءِ حد و حبیلاں نہ اوشتنتیں۔ ہرچ ماہیگے آپ ءِ تہا بئیتیں، گڑا آ ماہیگ توسیت و آ کہ استیں وتارا چیر دنت، آ وتارا توسینیت و پدا آ ہردیں کہ توست، گڑا بسمجھ کہ آ میریتیں۔ و کسانیں ماہیگانی مرگ ءِ کپگا بدبو کنگا و دریا ءِ ہمے بدیں بوا سرجمیں مہلوک آ ہلک ءِ سک تکانسر بنت کہ دریا بیماریں۔ و باز اے بدیں بوا سگت ہم نہ کننت و وتی پونز ءِ گرانزاں کرپاس ءِ پکیاں وشبوئیں تیل جننت و مان کننت۔ و بازا اے بدیں بو شانینیت و بزاں ہوکل پرمائینیت و آہانی دلا ہم ہراب کن۔ و بازا تپیگے ہم کنت و بے تبے ہم کنت۔ و سما کہ در آیگ ءِ دہمی روچا 12 نومبرا زمستان ءِ اول بزاں دہیگ نندیت، گڑا بزاں زمستان بنگیج گیپتیں۔ برادراں، شما اے بابتا مئے گما نزیکی نہ کت، بلے چوشکہ مئے وہد ہم وتی اداروکی وہدے و مئے بازیں گلیں گوشداروک انت کہ مارا گوش داراں، مارا چہ شاہی تمپا گوشداری جنید شاہی تمپی، ہمے دابا مارا چہ جسکا گوشداری مستری سرور و ہمے دابا مارا چہ کیچا گوشداری ماسٹر عبداللطیف دشتی و مارا چہ کیچا گوشداری عبدالرشید و مارا چہ آپسرا گوشداری بانک نازش۔ ما اے کلانی گوں دل ءِ جہلانکاں منت واراں کہ دیوانا بہر نہ زرتگیش، بلے مارا گوش دارگا ہاں۔ انشاءاللہ کہ زندگ بیں، دیمتری پروگراما گندگ بیں۔ نوں اے ساعت و دمانا لوٹیں چہ شما چہ ما اجازت تا دیمتری پروگراما، بلے نوں قومی شنکاری ءِ تکا سیمینارانی سلسلہ ءَ دلگوشا گوں اے سیمینار ءِ سلسلہ ءَ بکنت۔